لكن بالشربضان بالقفكة الدقلة إيه هاد الكلين لكن وحركة هي القرى هي وكمشكل إن شاء الله لكن أنت صدح فعلا سكو دقلة إن دارا أنا هاد لنك أبني آدم ونقول له كور الله والله يسعي كور سعد شي ماها مرر كلوة فكاد قنا يا كودي إنا إذا تسهر بلها ومرر كلوة لا شيء مرر كلوة بارك الله فيك ياك. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. سكور حبيبتي. مالي مغلم يا. بارك الله فيكم جزاكم الله خير كلي وقتي كان استاذ كيرا كوبر ما خيب دو ورتا waxaan u soo yara qabsadeen dadka walaalahay meesha joogeen salaamo taas waa qodob qodobka labaad ma sha Allah khair ba kan leeyseeno ina khair kiina in yar idinku kordhiyo insha Allah haday suurta gal tahay intaas aan u soo qabsay I'm ready for you sida wal maan kala qabsay ma sha Allah walaalaha hoos jooga iyo waa salaamaya iyo gabadha qolka iska laba Allah barakeeyo Allah idin sharfo walaal kasto muslima wuxuu dareensan yahay ama uu naawilay ama rajaynaya inay soo dhowday habeenna kooban ka hareen bishii Ramadaan qaaliga ahayd bishan Ramadaan qof kasta waxa laga doonayaa de inuu bishan qaabilo nabiga aanay naamray Cali sallallahu alayhi wasallam wuxuu yahay baaqi al khayr aqbil ka khayrka doonayo achieve waqtigaagii baa la gaaray soo khayr ma rabin soo inaad la u dhowaato ma rabin inaad cibaadada soo ma rabin xaga khayrki waa kan kaala khayrka marka qaabil ya baaqi al sharri aqsir bishaarada nabiga Cali sallam asxaabtiisa la wadaagay ila qiyaam saaca waa mid taagan inagana wada taala hadba taas aan rabaa inaan daqiiqada markaa wax weeydaan ka hadhay aan isla wadaagno halka markaan taaganahay waxa la doonayaa khayrki inaan qaabilno ilaahay aayad quraan wuxuu ku yiri wasari'u ila maghfiratin min rabbikum wa jannatin 'arduha as-samawati wal ard u'iddat lil muttaqin u dheereeyo u baratama jannada waxa weeyaan ciriyo dhulba ka balaarta waxa loo diyaariyay jannada waxa iska leh kuwa rabbi ka baqanaya markaa barakallahu fiikum halkaasii iyo xadiiska hor markaad isku xidho labad wax u baahan yihiin inaad u dheereeyso inaad daweelka si culato oo weelka si meedato halkan waxay raahdaan qoliyaha markaa waxa weeyaan at takhliya qabla tahliya waxa u baahan tahay inaad weelka waxba ku shuban inaad meedho qalbigeen waa daxalisaniya nabiga aanay noo sheegay innakum tuqtiuna bilayl wa nahar habeen iyo maalin ba gafaysa ilaahayna markaa wuxuu leeyahay wa ana aqfiru dhunuba jami'a xadiisku wuxuu ahaa xadiis qudsi waa xadiis dheer laakiin maqsuud kaan waxa weeyaan qof kasta waa dambaabiya ana dambaabiya aniga dambile walaalahay baa dambaabiya qof kasta qof ku khaldamaya dhamaan khaladaadkan inuu rabbi uga toobad keeno yaa yahay ladina aamanu tuubu ilaahi toobatan nasuha waxa loo carraya waa dambi dhaafka ilaahay cidii dambi dhaafka laga doonay waa rabbi cidii laga doonayo inuu ku gaarsiiyo manaasisha sare iyo khayrka iyo goobaha waa weyn ku gaarsiiyo waa rabbi tabaaraka taala marka rabbigan baa u baahanay inagu nahnu fuqara يا أيها الناس أنتم الفقراء إلى الله ربي جنب أبو بحنا مركان ربي هذين سكحرنا حال الدين وهجا جسا محي كسر محات هاتو سنية إياك نعبد وإياك نستعين أذانك كعال أذانك كعبدية أذانك وحوي كعال مي سنية بمعنى عبادة أنك عبدية أودي ذمها أذيك أنك دونية إن أذيك كعال مي سو اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك إلهي وحدك كعال مي سنة أذيك كحسو إن مركان وحويان كوم هذنقو inaan cibaadadaada wanaajiyo xataa aniga awoodeyda maahe ilaahay aad ugu isaxir marka barakallahu fiikum arrimahan oo dhan hadaynu doonayno inaan rabadaan gaadno ama se aynu ka faa'iideysano ama se aynu waxa weeyaan min ahli janna ilaahay nagu daro ama ino dambi dhaafo waxaan u baahanahay inaan si diyaar garowno weelkeena si nadiifno qof kasta oo aan ognahay jirkiisana waa meedha afkiisana waa cadaya taa waxa ka qiimo badan taharada qalbiga qalbigi inaad waxa weeye marka waxay ka toobad keento oo rabbi waxa tiraahay ya rabbi dambi dhaaf allahumma aghfirli abu bakr siddiq oo ha qofkii ugu sareeyay ummada nabi maxamed uguna fadli badnaa oo asxaabti ilaahdeen nabiga agtiisa aan ku oran jirnay yaani khayru waxa weeye umma bacda nabiyaha abu bakr waxa ugu khayr badan ummada nabi maxamed calayhi salaam nabiga dabadeed abu bakr baa ugu khayr badan fayabluqu dalika nabiyya sallallahu alayhi wasallam arigaas nabigu gaari jiray falam yunkirhu mana diidi jirin nabigu calayhi salaatu wasalaam isagoo halka gaaray ayuu ku yiri rasuulka ilaahay ducaa ibar adcuu bih ducaana ku ducaysto ilaahay rasuulka ilaahay ibar wuxuu ku yiri abubakar waxa tiraa allahumma inni dhalamtu nafsi dhulma kathiiran walaa yaghfiru dhunuba illaa anta ducadaas loo sheegay qolo fiirso ilaahay nafteeda waan dulmiyey dulmi badan maaha dulmi yar koon maaha dulmigaa faraha badan leh rabbiyo adigaa markaa wax weyn jalla wacala adigaa dhaafa
إلهي محوري يعني أي توبة كان توبة ورقوني ادعوني أستجيب لكم أنا إبريا وإذا كأقبل يا بارك بارك الله فيكم أن دعيسنا دعاء هذا أن بدينا خير كأنه تعلان تذكر خير كوضع أنه مركع الله وحول لسه حيمنا أنه يجي مركع وحول سكأك توجنا حتى هذا دقي ست خيرك ونكبت كهلسة حتى بقى قف كربلان دوني إنه قالوا وحول لجود بون إنه دعيستو ولا لا يلكو بدنا ربنا سنة كهور إن لج إن إن وحوي إن حلقنا كلا إن لسه بيجي بيسو قارن إن جلفت إن ورو ما هنا إن نقار دونا يعنك له حتى إن قارن إن ورو ما هنا إن كفاية دي سن دونا تاء وبدل كده وحن كنت لنا يا إن إن مركا وحوي إن كود ده إنه سدور إلى هاي وحوي إن مو قارسير ربنا إن دعيس إنه حدو إن قارسينا إن نسكود إن إنه كفاية دي سنه إن هو حبك فرق بسنين إن ربنا يدافن وهاي مو أجن إن نقصنا قندونت والله قرن مايو إن السنة كتما قاري دونا إن تنت حتى قاري دونا لكن وان برينا إلهي وان برينا إلهي وان سكحرنا تبارك وتعالى وين دعاي سنينا قرآن كي يذكر إلهي وان بريننا قلن كوري قلن كتم أين تسبيح سننا إلهي بنا نامري يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا تتكي على رمي وحلا تمدان حس بدن حس يرمها وحلا سيرعي وسبحوه بكرة وأصيلة قلن كوري قلن كتم هي إلهي حس إله تسبيح صدق نبي يقول عليه الصلاة والسلام وكلها سبحانك اللهم ربنا وبحمدك يعني أنا وكل ديهن إن حمات ربي وكا إلى ليو تنسيهن يحويا إن نقائص عيوب تينا كا إلى ليو كذلك كل ديهن وكل سفيسا بحمدك إن أكون هذا نقو أيام مركا وحوي نبي يقولها سبحانك اللهم وبحمدك سبحانك اللهم وبحمدك إلهي حمان كفوق إلهي دهيرني إلهي مركا وحوي يعني جميع المحامد أدق أسكلم محد أوردن لك يا رب هذا كوسقناتي مركا بارك الله فيكم أين دعيسنا دعانا أين كذب شجنا أين مركا وحوي نفتينا وحودقنا ورنفتين وحربتها الدنيا أنت أباها أنت هاي قراءة دي قلادة أنت أباها أنت إن كبر ما أباها أنت دم داف كي حق الله جهلا ربي بالله جهلا كله وعلا ربي قلنا إسقينا لا توبت كينا أنا إذن دافي إسقى لا يبرية وارد كأشيبية الباب كولا لأنه قرعنا الباب كأنه قرعنا نفت موجين مال أي جرتو والله وانجريورنا مقطع هذا حن إدتك كالجيني يندرنا إنسك دينه إلهي درتي هيسا إنسك دينه قرآن كي يدفر إلهي إنه شعلانه الله هيدن بركيه خيري وناك الله هيدن سيه وأنا أدعى عيني يا ولا شو قولك إسكاله الله بركيه يا وقت جاينا كوه الله يسيسي إذن كانوا وردين ودعى عيني يا أنت ربنا قاعد الله هنجيله أنت كفى إذا استرب به هنجيله أنت خيري وناك يا عف ما تقبل قصة كشرب به هنجيله أنت ربنا وحوي المغفورين تلو دم دافر ربنا قدره وتساكم الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته. الله خير. أدبان وقوم هاد يعني ولا كسوة مالي الشيخة الحمد لله رب العالمين وحنا قاني وحد نقوم بين الحسوسي الله أكبر قفك مؤمن كا أي الله سبحانه وتعالى يقانا أي قواعد الإسلام يقانا أي إله سبحانه وتعالى وحو برو القرآن كإله سبحانه وتعالى كبرت وكا راع أكويا إن شاء الله تعالى ملك الأكويا عضانو لو تشيدني بشر رمضان واحتساب واحد ركس قف بس كذا عض وقف بلا آدم أنطل من وأنا الدلين حقي صعون لكن نفتيسة كم مشقولة أول قوي عض مركا بشر رمضان وبالاحتساب الشيخي إنك يا عض ولا كي مسلم هذا الفين أنا قيمة وقايل ونوش هذا وحدة مقشين وديد وحفاد لين ما هين دونك وعينك رمضان طن how many people أنا وأنا رمضان أبي ميد هاكور مالنتي 27 ليلة القدر وهلكا أبي تنكحي وتغي والله في كلمة يقول لا يسوق قرآن والله في كتر أبي ورنت ليلة القدر 27 خير من ألف شهر لا يحسوس انتاس أن لاك هاي أنا وحن كهر لا يوحن برتاي أنا أمالة حتى نقطة عرب حتى نقطة أفريقيا حتى نقطة يوروب وحنا برين اللهم لك الحمد لك الشكر. يوها وصعدي يوها وادنت يوها والدلي أدو واحد قفنا الموقت مركا ولغا يا الله بن آدم هسكو دين إن بن آدم الله سبحانه وتعالى أبورا إن ظلم كدشت حق ضرر كدشت لكن تي إلى أتما دو حق
لكن ظالمك يا قفك مظلمك ادتك ادونك حوق الشيكتة يا قبل الشيكتة انت اسكن ولو لكن وحكوي مرسى مال لا ينفع مال ولا بنو الا من اتى الله وقلب سليم مرك ادبدين سلامية ادبدين شعر الشيخ يقدم بي صوغ لك ولك يعني شق في الشيخ لما يردمك يا امسى الشيخ وقرك انت ليرستان سوى القعبان كشتاء المنافقين الله الله الدنيا حال كابي ورقفك مؤمن كوين وقلبك انا مؤمن مؤمن كان قلبك دينتنا كقاوليه كعدولبا كاغما كاغما سريس هذا هو حلقه من تاد غير دير سميس هذا سو القابس انا دادك سو عنتي قف كان اسك داعدي واسك نولو يهي موقت مركا تاسر وتا لبد بوق لا اسكو ودا لكن قلبك سليم كمن اتلا قلب سليم هو الذي سبحانه وتعالى ينفع في الدنيا وفي الاخره aad badin salaamay waxa uu ka samarkayo amal kirin rabadaanta uu jabaya duruuc dina waxan ku dhay ashqaraaro kala nooc ah idin haya marka aad badin salaamaya khamiis waxan insha Allah ta'ala tomorrow is friday wa maalin jimca ilaahay waxan ka baray qof walba inuu ilaahay subhanahu wa ta'ala mesh ku xafido ana kana xafido marka aad badin salaamay barnaamijkan ee doorka weynkana rabadaanta wuxuu isku bedelay rabadaaniya waxyaaba mufid jism حديث مسابقات. I don't have not anybody to fund my program لكن I fund myself لكن وسؤال واختبارات يا تاو قاذا يا مالك واحد يكون عصر صحابتي انت داغوني سواد بيوحداني تاين ميلينك محد يقل ورصخران بالا قارسية ميلينك ورفنان بالا قارسية ورقف قاوم بالا قارسية إذنكم حايدة كسر مالكم يا أخواني في الله خافوا رب الدنك ولا قتي وشوية الدنيا تعيش فيها قليل لكن والله العظيم ما كيكوت ما سكرات الموت وهل قالوا قبطوا قبطوا كمان نقولس مركا واد قارس وحب واد قارس يعني انا مليون كي يلا قدر مليون ما انو امالة قوي دعبا الدين وحليلي الدونك انت تكون نو شاهي وحا كولانا ولا كولا صعودا مهل الدين با مهل منافقين با مركا محام رنكرا وهل الدين انو اصحاب تدان اتشعلي مكاعد بدنسا والسلام عليكم ورحمة الله تعالى قارسي وشارك ايه وحنا لردي تدك والان با استعمالا عندان موالا عقلين قبايا قارسي aad baan idin salaamayaa waxaan u duceynaya qofal baa naga hooseeya waxaan u duceynaya qofal baa baahan inuu ilaahay subxaana wa tacaala baad munaafiqa adduunka munaafiqa ilaahay subxaana wa tacaala abuuray waa kula socdaa waa kaa socdaa waa ku daawanaya waan ku necbahay asfar isaafiriin fi dunya allahuma aamiin ya rabbi alcaalamiin wasalaamu calaykum waraxmatullah.